اللي بتخرج من فم الإنسان أيا كان اسم اللغة إيه، بتخرج عن طريق أصوات. الأصوات دي بيرمز إليها بكلمات زي صون، صون يعني صوت، أو فونيم، فونيم اللي هو صوت صغير، صوت زي س، ن، ك، ل، دي اسمها فونيم. بالتالي لما ندرس الالفابي فونيتيك فرونسي او الالفابي فونيتيك دو فرونسي هنلاقي عندنا عدد 37 وحدة صوتية، وناخد بالنا هنا من الكلام في الاصوات مش في الحروف. 37 وحدة صوتية. قلت الكلام ده في الفيديو الاولاني ان عندنا 26 حرف يستخدموا في كتابة اللغة، ولكن ال 26 حرف دول بينتج عنهم 37 صوت. ال 37 صوت دول مقسمين كالتالي: 16 صوت متحرك، 18 صوت ساكن، وثلاث أصوات سيمي فويال سيمي كونسون، شبه متحرك أو شبه ساكن. هنبدأ بالالفابي فونيتيك دي فويال اللي هم عبارة عن 16 صوت، ونركز هنا على صوت. وطالما بنتكلم عن أصوات هتلاقي دايما الأصوات موضوع entre deux crochets، بين العلامتين دول أو القوسين اللي اسمهم كروشيه، أو entre deux barres obliques، بار أوبليك اللي هي الخطين المائلين. ده كده لما تشوفه تعرف ان هو رمز صوتي، صوت مش حرف، مش لاتر. تمام. طيب هنبدأ بالالفابي فونيتيك دي فويال، وهي مقسمة إلى 3 أقسام فرعية. القسم الأول هو لي فويال أورال سامبل، فويال حروف متحركة أو أصوات متحركة، أورال شفهية يعني تخرج عن طريق الفم فقط، سامبل بسيطة، بسيطة يعني غير مركبة من أكتر من حرف. الصوت الأول هو الصوت إي، زي ما انت شايف كده إي. أمثلة: إيل، إيل، إيف، دي، ميني. الصوت التاني هو الصوت إيه، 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 دي اسمها أو فيرمي، صوت مقفول، الفم بيكون مقفول مش مفتوح. أمثلة: كلي، شي، ألي، بريفيري، دي. الصوت التالت أ، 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 أ ouvert، أ مفتوحة لأن الفم بيكون مفتوح شوية. أمثلة: دي، lettre، et، mère، fête، maître. بعد كده الصوت أ، أ، ده اسمه أ antérieur، أ طالع من سقف الحنك بس من الناحية الأمامية، زي كلمة بات. أما الصوت التاني شبيه بيه تماما هو الصوت أ، أ، بات، آج. برضه هو الصوت أ ولكن جاي من الحلق من الخلف شوية، اسمه أ بوستيريور. والحروف دي هنقول عليها ملاحظات في نهاية الفيديو، فركز معايا للنهاية. أ، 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 أو اوفير، أو بس مفتوحة، يعني كأنك بتقول حرف الأو بس بتفتح فمك شوية تبقى أ، أ. دار، سار، بول، بول. عكسه او فيرمي، او مقفولة اللي هو او، او، دو، سو، او، بو، تو. الرمز ده بننطقه او، او، كو، دو، لو، او. كده أخدنا 8 أصوات متحركة شفهية بسيطة. هنا هنقول كومبوزي مركبة. الصوت ده بننطقه U، U. أمثلة: tu، sur، sur، du. واضح إنه بينتج من الحرف U. الرمز ده صوته E، E، de، ce، affreux. ناخد بالنا إن ال E مفيش حاجة بعدها منطوقة. طب لو في حاجة بعدها منطوقة هيبقى الرمز التالي ليه وهو نفس الصوت تقريبا ولكنه ممدود شوية لأن بعديه حرف منطوق. سور،
jeune, peur، œuf، neuf. الرمز ده هو رمز الصوت E. E. أمثلة: reposer، reposer. mercredi، mercredi. dangereux. بعد كده هناخد لي فويال نازال، الأصوات المتحركة الأنفية اللي الصوت أو جزء من الهواء هيبدأ يخرج من الأنف. طبعا الأساس الهواء بيخرج من الفم، لكن هنا في جزء بسيط بيخرج من الأنف بيكون فيه سنة اخنفاف شوية. الصوت الأول اللي رمزه ده بننطقه زي بران، بارفان، أما الرمز ده هو قريب منه بس أخف شوية، وهو الصوت un, vin, timbre, main, plein, chien. أما الرمز ده هو رمز الصوت un, cent, vent, blanc. الصوت الرابع والأخير في الأصوات الأنفية المتحركة on، blanc، son، maison. بكده يبقى خلصنا 16 صوت فويال، 16 صوت متحرك. خد بالك علشان في ملاحظات مهمة جدا هتتقال في نهاية الفيديو، ان 16 دول احيانا بيتم تقليصهم او دمجهم ويطلع منهم 10 اصوات فويال فقط. ده اللي هنعرفه في نهاية الفيديو ان شاء الله. دلوقتي هنبدأ في 18 صوت ساكن، الألفابي فونيتيك دي كونسون، وهو عبارة عن 18 صوت من الأصوات الساكنة. ال 18 صوت دول هنقسمهم على مجموعات فرعية. المجموعة الأولى بعنوان لي كونسون أوكلوسيف. أوكلوسيف يعني الأصوات الانسدادية أو الانفجارية. يعني إيه؟ الهواء بيكون خارج ولكن بيقابل بانسداد. انسداد بقى في مناطق مختلفة، ممكن انسداد عن طريق الشفتين أو عن طريق السنان كده، انسداد للهواء ثم انفجار، انسداد ثم انفجار، فالصوت بيطلع كده. الصوت الأول عندنا هو الصوت مهم جدا، هو الصوت بي، انسداد وانفجار. بتقفل الهواء وبعدين تسيبه، بس تسيبه بانفجار. بي. أمثلة: بو، باسي، بيب، أبيل. مهم جدا الحرف ده وبيميز اللي بينطق كويس من اللي بينطق أي كلام. الحرف الثاني نقيضه ب، بو، بو، بيبي. تي، تو، تي، تارت. دي، دو، de, mode. Ca, cou, sac, paquet. Ga, goût, guerre, bague. دول كانوا 6 أصوات انسدادية أو انفجارية. Les consonnes fricatives ou constructives، الأصوات الاحتكاكية. الهواء وهو خارج بيحتك ببعض الأجزاء، سواء بقى باللثة أو بالأسنان أو عشان يطلع الأصوات دي. س، سو، سي، ce, garçon, cerise. Z, zou, base, gaz, zéro. Ch, chou, chat, achat, tâche. J, joue, je, pigeon. الصوت
fou, fête, affaire, pharmacie. الصوت v, vous, va, cave, avril, wagon. القسم الفرعي الثالث هو لي كونسون سونونت، الأصوات الساكنة الرنانة أو المجهورة. نبدأها بصوت مميز جدا في اللغة الفرنسية وهو الصوت إغ. اسمه كده إغ، وده الحرف الأصلي. مع اختلاف اللهجات في الأقاليم وخلافه ممكن يحول إلى خ، وفي بعض المناطق التانية ممكن يحول إلى ر. وبيكون الثلاث أشكال دي هي الأشكال الرموز بتاعته. الشكل الأولاني هو ده الشكل الأصلي اللي هو الصوت غ. الشكلين التانيين بيكون لخ واللي بعديه لر. غا، كار، كاري، سير، رو. الصوت ل، لي، ألي، سيل، لو. الصوت م، مو، ما، كوم، مامي. الصوت ن، سين، نو، بون، تون. الصوت ني، ني، سيني، أنيو، سينياتور، غانيي. الصوت نج، نج، وده بيكون من الكلمات المأخوذة من اللغة الإنجليزية المنتهية بآي إن جي. أمثلة: باركينج، كامبينج. بكده نكون خلصنا 18 صوت ساكن. كده باقي لنا 3 أصوات سيمي فويال أو سيمي كونسون، ممكن تلاقيها سيمي فويال أو سيمي كونسون. عموما هما 3 أصوات. الصوت الأول فيها هو وي، وي، ويت، لوي. الصوت التاني هو و، و، لوي، لوا، موا، مويا، وي. والفرق بينه وبين اللي قبليه انه ده بيكون فيه او، وي او و، لكن التاني وي او و على طول. الصوت الاخير هو الصوت إيا، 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 وبنسميه صوت يود. ليو، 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 ليه، في، sommeil، sommeil، travail. بكده احنا استعرضنا الالفابي فونيتيك دو فرونسي، الاصوات المشتمله في اللغه الفرنسيه، وهم عباره عن 37 صوت. هنا في ملاحظات مهمه للغايه اللي بيبقى يكثر عليها الكلام واللي بيكثر بسببها الاختلافات والانتقادات والتلميحات بين الناس وبعضها، وخصوصا للمتعلمين للغه الفرنسيه زينا. الملاحظة الأولى إن إحنا درسنا في الفيديو ده 16 صوت فويال، 16 صوت متحرك. والملاحظة هنا بتقول إن 16 صوت دول ممكن يتم دمجهم وضغطهم ويوصلوا إلى 10 أصوات متحركة فقط، وفقا لعامل من 3 عوامل. العامل الأول وفقا للمنطقة. المنطقة دي داخل حدود فرنسا، شمالا أو شرقا أو جنوبا. كل منطقة من دي بيكون لها لهجة مميزة فبتدمج بعض الأصوات. صوتين كانوا قريبين قوي من اللي احنا قلناهم بتلاقوهم يصبحوا صوت واحد. 3 أصوات متقاربين جدا تلاقوهم يصبحوا صوت واحد في الكلام الدارج بين الناس والعامي. العامل الثاني اللي بتندمج على أساسه هذه الأصوات المتحركة هو عامل الإقليم، سواء دولة فرنسا المحددة أو المناطق أو الجزر اللي هي ما وراء البحار، الجزر البعيدة في المحيطات التابعة لدولة فرنسا. كل جزيرة من دي بيكون لها بعض التعديلات أو بعض التغييرات في نطق بعض الأصوات. المعيار الثالث اعتمادا على البلد، لأن في اللغة الفرنسية السويسرية، في الفرنسية البلجيكية، في الفرنسية الكندية. كل دولة من دي بيكون ليها برضو التاتش بتاعها أو تعديلاتها على الأصوات دي. بالتالي هنا بتظهر اختلاف اللهجات. يعني 16 صوت ممكن يوصلوا معاك ل10 أصوات فويال.
من ابرز الاصوات اللي بتختفي هو الصوت الصوت البوست اللي هو البوستيريور، الخلفي اللي بيبقى جاي من جوه ده بيختفي ويحل محله الصوت العادي تمام. يعني ده بيختفي ويحل محله العادي ده. الصوت الانفي ده اللي هو جاي من كلمة بران وبارفان، غالبا بيختفي ويحل محله الصوت الاسهل منه شوية اللي هو في 3 أصوات بيختفوا ويحل محلهم 3 أصوات قريبين جدا من الصوت فيهم. يعني الصوت ده اللي هو غالبا ما بيختفي ويحل محله الصوت الأو فيرمي اللي هو اللي هي مخطوفة أو أسرع شوية. الصوت ده اللي هو اللي هو الأو أوفير، الأو المفتوحة اللي بتمد فيها وتفتح فمك شويتين، لا بيختفي الأو وتحل محله الأو العادية، الأو فيرمي، الأو الطبيعية. الصوت اللي هو الصوت مقفولة أحيانا بنستغنى عنها أو بتميل إلى اللي هي الأي أوفير في بعض الحالات، طبعا مش في كل الحالات. أما بقى الصوت ده وهو الصوت ده عليه درس كامل لوحده مخصوص، لأنه أحيانا بيسقط تماما، بتعتبره مش موجود. زي اللي هو الصوت ده بيكون موجود في ج ل م ت ن، وموجود في وسط الكلمات زي ميركودي سامدي احيانا يمكن اسقاطه تماما ولا كأنه موجود، وده برضو عليه درس كامل لوحده. بكده انا قلت اغلب الملاحظات المهمة المتعلقة بالالفابي فونيتيك دو فرونسي. اللي عارف ان الفيديو ده دسم، بس ما تنساش ان الفيديو ده اجمالا كده ده فيديو بانورامي على الالفابي فونيتيك فرونسي. هنقسم كل مجموعة من المجموعات دي في فيديو منفصل عشان نتدرب عليها وناخد امثلة اكتر. اتمنى يكون الفيديو افادكم، واتمنى لكم ان شاء الله COD COI. Les pronoms personnels. Les pronoms personnels ضمائر الشخصية. خدنا البرونون بيرسونال سوجي، ضمائر الفاعل. ايه هم ضمائر الفاعل؟ مين يفكرني؟ كانوا je, tu, il, elle, on, nous, vous, il, elle avec s. دي اسمها برونون بيرسونال، ضمائر شخصية، بس دورها في الجملة بيجي في دور الفاعل، بيجي في أول الجملة قبل الفيرب. حلو الكلام. النهارده هناخد لي برونون بيرسونال سي او دي سي او اي. ايه الطلاسم دي؟ مفيش طلاسم ولا حاجه، هناخد ضمائر شخصيه ولكن دورها ووظيفتها بتيجي بتحل محل المفعول. اتفقنا ان الجمله مكونه من 3 اجزاء: فاعل، فعل، مفعول. ضمير الفاعل كان بيحل محل الفاعل، بمعنى لما اقول احمد يلعب الكره، احمد جو او فوتبول، عايز اشيل احمد عشان ما كرروش، هقوم شايل احمد واحط مكانه احمد. دوره في الجمله فاعل، يبقى انا هجيب مكانه ضمير فاعل. ايه هم ضمائر الفاعل؟ لسه قايلهم. ايه اللي يتناسب مع احمد؟ مفرد مذكر، يبقى اشيل احمد واحط مكانه il، يبقى il جو او فوتبول. تمام. يبقى ضمائر الفاعل وظيفتها انها بتحل محل فاعل. طب ضمائر المفعول اللي لسه هناخدها النهارده بتحل محل مفعول. ليه؟ علشان ما تكرروش كتير، منعا للتكرار ومنعا ان انا يعني ايه اقعد ازيد في الكلام كل شويه، ازود اقول الكلام واعيده وازيده وهكذا. الموضوع ببساطه جدا ان الجمله بتجيلي فاعل، فعل، مفعول. المفعول ده هو اللي هركز عليه النهارده، لان هو ده موضوع درسنا، ازاي اشيله واحط مكانه ضمير شخصي. طيب انا قلت كلمتين دلوقتي، قلت السي او اختصار كلمه كومبليمون دوبجي. كومبليمون دوبجي هو المفعول، فيه منه كومبليمون دوبجي ديريكت مباشر وانديريكت غير مباشر. ده حاجه وده حاجه. هنقسم الدرس لنصين: المباشر هو المفعول اللي جاي بعد الفعل الدايركت بدون وجود حرف جر. الانديريكت اللي هو غير المباشر، يعني جاي بعد الفعل ولكن يفصل بينه وبين الفعل حرف جر زي ودو وبور وهكذا. الجزء الاول من الدرس هنبتدي دلوقتي مع السي او دي.
يعني ايه بقى سي او دي؟ كومبليمون دوبجي ديريكت. ديريكت يعني دايركت. دايركت يعني جايه في الفعل لطش من غير وجود حرف جر. طب لو انا عندي المفعول مباشر عايز اعوض عنه بضمير، ايه الضمائر اللي انا ممكن اعوض بيها عن المفعول المباشر؟ ركز كده وخليك معايا. اولا في حاجه اسمها ضمائر المتحدث والمستمع. دي ضمائر سهله جدا وهقولها لك من خلال امثله هتحس ان هي هايفه. المتحدث اللي هو ممكن يكون واحد من اتنين، انا او نحن، ده اللي بيتكلم، واحد بيتكلم باسم انا او حد بيتكلم بنحن. طب المخاطب او المتحدث اليه ممكن يكون واحد من اتنين، ممكن يكون تي انت بكلمك انت، او فو انتم بكلمكم انتم. وصلت كده؟ يبقى في اتنين متحدث وفي اتنين مخاطب. نقولهم ازاي؟ هقولهم من خلال امثله وهتلاقي الامور بسيطه جدا. لما اقول لك مثلا tu me vois، tu انت me vois، tu vois انت ترى. امال المو دي ايه؟ المو دي برونوم بيرسونال، ضمير شخصي يحل محل المتكلم اللي هو انا. اقول لك انت شايفني، tu me vois انت شايفني. طب هيرد عليه يقول لي وي، ايوه. je طبعا سالته بتو هيرد يقول لي je vois انا ارى. je vois مين؟ انا شايف انت. هقول لي je vois tu، غلط. هيقول لي je te vois، je te vois. اذا الم والت خد بالك من النطق، م ت. الم والت كلاهما برونوم بيرسونال، ضمائر شخصيه، واحد بيحل محل المتكلم والتاني بيحل محل المخاطب، والاتنين ممكن يحولوا الى ام ابوستروف وتي ابوستروف. ازاي؟ لما اقول لك tu m'écoutes، tu m'écoutes انت تسمعني، هنا بقت ام ابوستروف عشان الفيرب اللي بعديها مبدوء بحرف فويال. هيرد يقول لي وي جو تيكوت، جو انا، تيكوت انا اسمعك، هنا بقت تي ابوستروف برضو. ارجو تكون واضحه وهي سهله ما فيهاش اي مشكله، ركز. طيب المتكلم والمخاطب لو جمع، لو جمع هيبقى المتكلم نو، والمخاطب لو جمع هيبقى فو. مثال، لو جيت اسالك واقول لك او اسالكم واقول لكم قدامي مجموعه لهم ils vous attendent، ils يعني هم بيتكلم على ناس. vous attendent، attend ده الفيرب، فيرب ينتظر، متصرف واخد او ان تي، متصرف مع il، يعني ils attendent هم ينتظرون. هم ينتظرون من؟ vous. اذا vous هنا اسمه داخل على اعدادي او ثانوي، دروس ومراجعات كومبليمون دوبجي ديريكت، ضمير شخصي بيحل محل مفعول مباشر. خلاص؟ طيب لو حابين يتجاوبوا هيقولوا ايه؟ وي، ايوه. ils nous attendent، ايوه هم ينتظرونا. اذا الفو والنو دي ضمائر مفعول مباشر. كده اخدنا ضمائر المتكلم والمخاطب، م وت يحولوا لام ابوستروف وتي ابوستروف، ونو وفو. لو جيت اسالك واقول لك tu me prêtes ton appareil، tu me prêtes، tu prêtes انت تسلف، انت تسلفني، ton appareil تسلفني الجهاز بتاعك، ممكن يكون الجهاز كاميرا او جهاز اي حاجه تانية. je te donne ma raquette، انا te donne انا اعطيك، انا هديلك ma raquette المضرب بتاعي. vous nous donnez le ballon، بسألكم واقول لكم vous انتم nous donnez تعطوننا. خد بالك ان الفيرب بيتصرف في كل الامثله مع الفاعل الاول، اوعى تتلخبط وتختار التصريف مع الفاعل الثاني. انتوا هتدونا الكره ونستمر مع بعض في السي او دي. السي او دي ضمائر مفعول مباشر. طيب لو خرجنا من المنطقه بتاعه المتكلم والمخاطب هندخل في المفعول المباشر العادي. اي مفعول بيجي بعد الفعل بدون وجود حرف جر، وفي الغالب بيكون مسبوق ب اداه معرفه او صفه اشاره. اداه معرفه اللي هي لو، لا، الابوستروف لي، صفه اشاره اللي هي سو، ست سي، او صفات الملكيه اللي هي الماما، مي، طنطا، تي، وهكذا. ده بيكون ضمير مفعول مباشر. ينفع اشيله واحط مكانه ضمير؟ ينفع. بس قبل ما اقول القاعده حابب اديلك مثال بالعربي علشان الامور تكون اسهل شويه. يقول لك مثلا احمد كتب الواجب. احمد فاعل، كتب فعل، الواجب مفعول. كلمه الواجب دي عايز اشيلها، هقول احمد كتب هو. الهو اللي جت في اخر الفعل دي ضمير مفعول بيحل محل المفعول المباشر. احمد كتبه. لو جيت اسالك واقول لك نهى اخذت الشنطه، هتقول لي ايوه اخذتها. وصلت الفكره؟ شيل المفعول، بدل ما تقول لي نهى اخذت الشنطه، بدل ما نقعد نكرر الكلمه في السؤال وفي الاجابه،
لا، بنشيل المفعول ونعوض عنه بضمير. اذا كان مفرد مذكر بنحط هو، اذا كان مفرد مؤنث نحط ها. نفس القصه بالظبط طبعا، ولو جمع بالعربي هنحط هم. نفس القصه بالظبط بالفرنسيه. المفعول عندي 3 انواع زي ما اتفقنا: مفرد مذكر، مفرد مؤنث، جمع. ايه هي الضمائر اللي بتحل محلها؟ وركز واوعى تتلخبط لان احنا هنا بنتكلم عن برونو. اول ضمير هو لو، تاني ضمير لا، تالت ضمير لي. لو بتحل محل مفرد مذكر، لا تحل محل مفرد مؤنث، ليه تحل محل اي كلمة جمع. بس كده اقف عندك. طب خليها مع المثال، هنشوفها مع المثال هتلمحوها معايا ولا لا. Je passe le week-end au club. Je passe le week-end au club. انا اقضي عطلة الاسبوع au club في النادي. فين المفعول هنا؟ المفعول المباشر اللي جاي بعد الفيرب. Je passe انا اقضي le week-end. le week-end دي عايز اشيلها واحط مكانها ضمير. يا ترى لو ويك اند مفرد مذكر ولا مفرد مؤنث ولا جمع؟ واخده لو تبقى مفرد مذكر، يبقى اشيلها واحط مكانها لو. حلو جدا، يلا نحط لو. هقول جو باس لو او كلوب. لا، هنا في مشكله. ليه؟ لانك لما بتشيل المفعول بتحط مكانه ضمير مفعول، ولكن الضمير ده بيجي قبل الفعل. تبقى الجمله الصحيحه جو لو باس، جو لو باس، جو لو باس، جو لو باس او كلوب. انا اقضيه في النادي او اقضيها على حسب بقى اللغه العربيه. لو ويكاند الاجازه فيرجول فاصله. جو نوت باس او كلوب. انا بقضي في النادي. بقضي الايه؟ الويك اند اللي هو قالها بره الجمله في الاول. يبقى لو ويك اند مفرد مذكر احط مكانها لو. جو لو باس او كلوب. جو فوا ما كوبين او كلوب. جو فوا انا بشوف، ما كوبين زميلتي او صاحبتي، او كلوب في النادي. فين المفعول؟ ما كوبين مباشر. ما كوبين ما يبقى كلمة مفرد مؤنث، أشيلها وأحط مكانها لا. أحط لا فين؟ قبل الفيرب. تبقى الجملة je la vois au club. أنا أراها في النادي. ما كوبين زميلتي je نقط vois au club. أنا أرى في النادي. أرى مين؟ الكلمة اللي جت في الأول. يبقى هنا je la vois au club. أنا أراها في النادي. مثال ثالث: j'invite mon ami à la fête. هنا كلمة مونامي هتلاقي ان اخرها اي. هنا مونامي مفرد مذكر، ولو زودنا لها الاو هتبقى امي صديقة مفرد مؤنث. انا ادعو صديقي او صديقتي على. بقولك النهارده العزومه. فين المفعول؟ مونامي. مذكر ولا مؤنث؟ لو مذكر احط مكانه لو، لو مؤنث احط مكانه لا. طيب اللو واللا عايز احطهم فين؟ قبل الفيرب. طب تعالى كده: je invite à la fête. احط لو هلاقي الفيرب اوله حرف متحرك، ما ينفعش احط لو وبعديها فويال. طب لو صديقه لا هحط لا وبعديها حرف فويال لا. وهنا يطلع الضمير ال ابوستروف. امتى بيجي ال ابوستروف؟ ال ابوستروف بيجي مكان لو او لا اذا كان الفعل، ركز، اذا كان الفعل مبدوء بحرف فويال. زي ادوات المعرفه الثانيه كانت بتيجي قبل الاسماء، لكن هنا الضمائر دي بتيجي قبل الافعال. الابوستروف تبقى الجملة ايه؟ je l'invite انا ادعوه او ادعوها à la fête الى الحفلة. je passe mes vacances à la campagne. انا بقضي الاجازة بتاعتي في الريف. je passe انا اقضي mes vacances، هو ده المفعول، مفعول مباشر، بس هنا خد بالك انه جمع. جمع مي vacances اخرها اس. طالما جمع اشيله واحط مكانه لي. حط لي دي فين؟ قبل الفعل. تبقى الجملة je les passe à la campagne. انا اقضيها في الريف. هجيب لي كلمة لي فاكونس في الأول. مي فاكونس أجازتي فاصلة. جو نقط باس على كامباني. النقط دي هحط مكانها ليه؟ لأن بتحل محل فاكونس اللي جت في الأول. بكده يبقى خلصنا الجزء الأول من الدرس، وهو COD ضمائر المفعول المباشر. الجزئية الثانية من الدرس بنتكلم عن COE. COE هو pronom personnel complément d'objet indirect. الايدي يعني indirect، indirect يعني غير مباشر. يعني ايه غير مباشر؟ يعني المفعول جاي بينه وبين الفعل حرف الجر. طبعا في حروف جر كتير جدا، احنا هناخد حرف جر واحد بس، هو حرف الجر اللي عليه اكسون. طيب حرف الجر ده هوت ممكن يجي بعديه حاجة من اتنين. ممكن يجي بعديه بيرسون انسان عاقل، ممكن يجي بعديه غير عاقل او مكان.
في الدرس بتاع النهاردة هناخد إذا جالي حرف الجر وافتكر إن حرف الجر ليه أشكال بتحول إلى أو وتحول إلى أو في الجمع. وصلت الفكرة؟ يبقى أو أو بأشكاله لو جاء بعديه عاقل أعوض عنه بضمير من 2، ودي حاجة بسيطة وسهلة جدا. يا إما لوي إذا كان مفرد، وهنا ماليش علاقة بالمذكر والمؤنث، أي اسم مفرد أشيله وأحط مكانه لوي بشرط إذا كان مسبوق زي ما اتفقنا. ولو جمع يبقى لوغ. وخد بالك إن لوغ هنا ما فيهاش اس عشان ما تقوليش الكلمة جمع واللخبطة اللي بتحصل دي. إمتى بستخدم دول؟ بستخدم دول مع أفعال محددة أو أفعال معينة، اللي هو الفعل اللي لازم الفعل يجي بعديه ولازم يجي بعد عاقل. يبقى لما تشوف الافعال دي على طول دماغك يروح يا اما لوي يا اما لوغ. بسرعه عشان ما نضيعش وقت، الامور هتبان من خلال الاكزامبل. المثال الاول فيرب envoyer يعني يرسل. il envoie ce mail، هو يرسل هذا الميل او هذا الايميل à ليو. هنا خدت بالك من وليو، طبعا الجمله فيها 2 مفعول مش مفعول واحد. احنا هنا بنتكلم عن غير مباشر، يبقى هنسيب المباشر مالناش علاقه بيه دلوقتي. ليو وجاي بعديها عاقل. العاقل ده مفرد ولا جمع؟ مفرد، يبقى اشيله واحط مكانه لوي. احط لوي فين؟ قبل الفعل. ازاي تبقى الجمله؟ il lui envoie ce mail. donner verbe donner give يعطي. nous donnons le vélo à Sarah، نحن نعطي الدراجة إلى سارة. هنا وجاي بعديها سارة مفرد مؤنث، ماليش دعوة مؤنث دي، المهم ان هو مفرد، يبقى اشيل سارة واحط مكانها لوي. يبقى الجملة ازاي؟ nous lui donnons le vélo، نحن نعطيها le vélo الدراجة. parler il parle aux copains. copain عاقل الزملاء، وهنا الزملاء جمع، أول مرة يجي لي واحدة جمع يبقى أحط مكانها leur فين؟ قبل الفيرب. يبقى الجملة ازاي؟ il leur parle، هو يتحدث إليهم. demander يطلب أو يسأل، ولازم يجي بعديه tu demandes le maillot à ton ami، أو بعديها بيرسون. البيرسون ده مفرد، يبقى أشيله وأحط مكانه لوي فين؟ قبل الفعل. يبقى tu lui demandes le maillot، أنت بتطلب منه المايو. raconter يحكي، واحد بيحكي حكاية لحد أو بيحكي حاجة لحد. il raconte des bêtises à leurs copains، هم بيحكوا حماقات أو غباوات، حاجات كده شقاوات à leurs copains إلى زملائهم. هنا leurs copains جاي بعديها عاقل جمع، يبقى أشيلهم كلهم وأحط مكانهم leur. يبقى il leur raconte des bêtises، هم لهم حماقات. annoncer يعلن. il annonce une nouvelle à Charlotte، هو بيعلن خبر. هنا كلمة nouvelle اسم بمعنى خبر. à Charlotte إلى Charlotte. هنا à Charlotte وعاقل مفرد، يبقى نشيله ونحط مكانه لوي. يبقى قول معايا كده il lui annonce une nouvelle. حد هيقول لي لوي اخرها والفيرب اللي بعديها اقول له اقول له مالكش دعوه، دي ما بتتغيرش، انسى. expliquer يشرح. l'entraîneur المدرب explique بيشرح la stratégie الاستراتيجيه او الخطه aux joueurs الى اللاعبين. هنا وجوeur جمع. l'entraîneur leur explique la stratégie يشرح لهم الاستراتيجيه. montrer verbe montrer يعني يفرج، show يعرض حاجة لحد أو يفرج حاجة لحد. je montre mes photos à mes amis، أنا أعرض صوري على أصدقائي. هنا mes amis بعدها جمع عاقل، يبقى je leur montre mes amis، أنا أعرض عليهم صوري أو أفرجهم على صوري. écrire يكتب. il écrit une lettre à sa mère. sa mère مفرد. il lui écrit une lettre، هو يكتب لها خطاب. offrir يعرض أو يقدم. j'offre une fleur، أنا بقدم وردة à ma mère على مامتي. يبقى هنا وعاقل، يبقى je lui offre une fleur، أنا أقدم لها fleur وردة. répondre يجيب أو يستجيب. il répond au prof، هو يستجيب للمدرس أو يجاوب على المدرس. هنا au prof بعدها عاقل، يبقى الجملة il lui répond، هو يجيب عليه. proposer يقترح. je propose une idée à mes copains، je propose أنا بقترح فكرة à mes copains على زملائي. mes copains وبعدها جمع عاقل. je leur propose une idée أقترح عليهم فكرة. souhaiter verbe souhaiter يتمنى. il souhaite le succès à ses joueurs، هو يتمنى النجاح للاعبيه. يبقى هنا il leur souhaite
le succès. يتمنى لهم النجاح. lancer verbe lancer يلقي أو يرمي. Elle lance le ballon à Marion. هي بترمي الكرة لماريون. Elle lui lance le ballon. هي تلقي إليها الكرة. téléphoner. Je téléphone à mon frère. Je téléphone. أنا بتصل à mon frère. Je lui téléphone. Je lui téléphone. أنا بتصل بيه. laisser verbe laisser يترك. Elle laisse la balle à sa copine. Elle laisse هي تترك la balle. la balle هنا مفعول مباشر. à sa copine إلى زميلتها ده مفعول غير مباشر. عندي 2 مفعول. ممكن لو جاب لي شد لي خط تحت الكلمة دي la balle أشيلها وأحط مكانها لا تيجي قبل الفيرب. تبقى الجملة Elle la laisse à sa copine. طب لو شد لي خط تحت à sa copine هشيلها واحط مكانها lui. تبقى الجملة Elle lui laisse la balle. هي تترك لها الكرة. طب لو شد لي خط تحت الاتنين هقوم قايل كده Elle la lui laisse. هي تتركها لها. المباشر بيجي قبل الغير مباشر. مثال تاني زيه مع verbe prêter. prêter يسلف. Je prête mon appareil photo à mon copain. أنا أسلف mon appareil photo الجهاز الكاميرا بتاعتي ده المباشر à mon copain إلى زميلي ده غير مباشر. لو شد لي خط تحت المباشر أحط مكانه le. Je le prête à mon copain. أسلفه لصديقي. طب لو حبيت أشيل الغير مباشر اللي هو à mon copain هتبقى الجملة Je lui prête mon appareil photo. أسلفه الكاميرا بتاعتي. طب لو الاتنين بتشيل الاتنين وتحط له وبعديها لوي. je le lui prête. بس كده je le lui prête أسلفه له. الجزئية المهمة هنا بنتكلم عن مكان الضمير الشخصي ودي يعني هقولها سريعا لأننا قلناها في كل الأمثلة. الضمير الشخصي لو الجملة فيها فعل واحد متصرف الضمير بيجي قبل الفعل المتصرف. لو فيها فعلين واحد متصرف والتاني في المصدر بيجي قبل المصدر قبل الفعل اللي في المصدر. مثال Je veux donner ce ballon à Alex. Je veux donner أنا أريد أن أعطي. veux فعل متصرف donner فعل في المصدر. ce ballon هذه الكرة à Alex. ce ballon ممكن أشيلها وأحط مكانها le وآ Alex ممكن أحط مكانها لوي. سواء عوضت عن دي أو عوضت عن دي بتحط le أو لوي قبل الفيرب اللي هو الفيرب في المصدر اللي هو donner. Je veux le donner à Alex أو je veux lui donner le ballon أو je veux le lui donner. أريد أن أعطيها له. وضحت الفكرة؟ طيب لو الجملة منفية بتحط الضمير قبل الفعل برضو بس قبل الفعل جوه النفي بيدخل جوه النو والبا جوه النفي. مثال je ne أنا مش هاخد ما سيرفيات الفوطة بتاعتي. ما سيرفيات مفرد مؤنث أشيلها وأحط مكانها لا يبقى je ne la prends pas. اللا جت جوه النو والبا قبل الفيرب. طيب في حالة الأمر يا شباب احنا عارفين ان خدنا قبل كده ان الأمر بنصرف الفعل مع تي ونو فو وبعدين نشيل التي ونو فو ونبدأ الجملة بالفيرب. في الأمر المثبت الجملة بتكون بتبتدي بالفيرب وانا قلت كل كلامنا ان الضمير الشخصي بيجي قبل الفيرب. طيب لو الفيرب بادئ فيه الجملة ما ينفعش الضمير هو اللي يبدأ الجملة. هنا بنعمل تكاية كده وهي اننا بنجيب الضمير بعد الفيرب ولكن بنحط بعديه تري دونيو او قبليه تري دونيو. مثال باس لو بالون او جارديان. باس مرر هنا فعل امر بأمرك مرر الكرة للحارس. طب شيل لو بالون حط مكانها لو هتبقى باس شرطة لو. باس لو او جارديان. طيب شيل لو جارديان وحط مكانه هنا عاقل الحارس المرمى عاقل مفرد يبقى نحط مكانه لوي. باس لوي لو بالون مرر له الكرة. وصلت الفكرة؟ طالما فعل أمر الضمير بيجي بعديه ولكن بينهم شرط. طب لو الأمر منفي يعني إيه منفي؟ يعني قبل الفيرب نو بعد الفيرب با يبقى أنت هنا ما بدأتش الجملة بالفيرب إذن الضمير بيرجع لوضعه الطبيعي. يعني لو عايز أقول له ne passe pas le ballon aux autres joueurs لا تمرر الكرة إلى اللاعبين الآخرين هعمل هنا إيه؟ ne le passe pas aux autres joueurs لا تمررها إلى اللاعبين الآخرين. طب لو حبيت أشيل كلمة اللاعبين الآخرين اللي هي aux autres joueurs هقولها ne leur passe pas le ballon لا تمرر لهم الكرة. باختصار شديد الضمير دايما بيجي قبل الفعل في كل الأحوال ما عدا حاجتين. لو عندي فعلين واحد في المصدر الضمير بيجي قبليه. لو عندي أمر مثبت الضمير بيجي بعد الفعل وبينهم شرط. ما تنساش تعمل لايك سبسكرايب شير. عندك أي سؤال اسأله لي في كومنت.
et bienvenue dans cette nouvelle vidéo. Beaucoup d'entre vous m'ont demandé des explications sur les pronoms compléments en français. C'est vrai qu'on les utilise tous les jours, mais pour quelqu'un qui apprend le français, ce n'est pas toujours évident de les utiliser. On utilise un pronom complément pour éviter des répétitions inutiles et le plus souvent pour répondre à des questions. Par exemple, si l'on vous demande « Tu as vu ce film ?» Vous pouvez répondre « Oui, je l'ai vu ». Ici, on utilise un pronom complément dans la réponse. Il existe différents pronoms compléments. Les pronoms compléments d'objet directs, les pronoms compléments d'objet indirects, les pronoms adverbiaux, i et en, et enfin les pronoms compléments toniques. Ce qui peut sembler difficile, c'est de savoir lequel choisir parmi tous ces pronoms compléments. J'ai donc décidé de vous faire une série de vidéos pour vous expliquer comment utiliser chaque type de pronom complément. Dans cette première vidéo, nous allons voir comment utiliser les pronoms compléments d'objet directs et les pronoms compléments d'objet indirects. Commençons d'abord avec les pronoms compléments d'objet directs. Les pronoms compléments d'objet directs sont me pour la première personne du singulier, te pour la deuxième personne du singulier, le et la pour les troisièmes personnes masculin et féminin du singulier, nous pour la première personne du pluriel, vous pour la deuxième personne du pluriel, les pour les troisième personnes du pluriel. Voyons maintenant comment on utilise un pronom complément d'objet direct. Un pronom complément d'objet direct sert à remplacer un nom de personne, d'animal ou de chose. Ce nom ou groupe nominal a la fonction de complément d'objet direct ou COD. Il répond à la question qui pour une personne ou un animal ou quoi pour une chose. Si vous avez des doutes sur les compléments d'objet directs ou les compléments d'objet indirects, je vous conseille de regarder ces deux explications avant de continuer de regarder cette vidéo. Si vous êtes à l'aise avec ces deux notions, on continue. Prenons un premier exemple. Si je vous pose la question « Tu regardes la télévision ?» Vous pouvez répondre « Oui, je regarde la télévision ». Cette réponse est correcte, mais il y a une répétition du groupe nominal « la télévision ». Pour savoir comment remplacer « la télévision », on va procéder en 3 étapes. Première étape. Quelle est la fonction du groupe nominal « la télévision » dans notre réponse? Ce groupe nominal est directement lié au verbe « regarde ». Il n'y a pas de préposition entre eux. De plus, la télévision est un objet. Vous allez donc poser la question « quoi ?» Je regarde quoi? La télévision. La télévision est donc le COD du verbe « regarde ». Comme la télévision est un COD, vous devez remplacer ce groupe nominal par un pronom complément d'objet direct. Maintenant, deuxième étape. Quel pronom complément d'objet direct choisir pour éviter la répétition? Si vous avez un doute, n'hésitez pas à regarder le tableau de présentation des pronoms compléments. La télévision correspond à elle, troisième personne du féminin singulier. Le pronom complément direct correspondant est la. Vous allez donc remplacer la télévision par le pronom la. Enfin, troisième étape. Où placer ce pronom dans votre réponse? Si dans votre phrase,
il n'y a pas de verbe à l'infinitif, ni de verbe à l'impératif affirmatif. Les pronoms se placent devant le verbe conjugué. Votre réponse sera donc « Oui, je la regarde ». Pour vérifier que vous avez bien compris cette méthode, prenons un deuxième exemple. Si je vous pose la question « Elle a acheté le journal ?» Vous pouvez répondre « Oui, elle a acheté le journal ». Encore une fois, cette réponse est correcte. Mais il y a une répétition inutile. On va donc remplacer cette répétition par un pronom complément. Procédons de la même manière. Quelle est la fonction du groupe nominal « le journal » ? Ce groupe nominal est directement lié au verbe « à acheter ». Il n'y a pas de préposition entre eux. De plus, le journal est un objet. Vous allez donc poser la question « quoi ?» Elle a acheté quoi ? Le journal. Le journal est donc le COD du verbe « à acheter ». Comme le journal est un COD, nous allons donc le remplacer par un pronom COD. Maintenant, quel pronom COD choisir pour éviter la répétition? Le journal correspond à la troisième personne masculin singulier. Le pronom complément direct correspondant est le. Vous allez donc remplacer le journal par le pronom le. Enfin, où placer ce pronom dans votre réponse? Il n'y a pas d'infinitif et le verbe n'est pas à l'impératif affirmatif. On place donc le pronom le avant le verbe conjugué. Cela donne « Oui, elle l'a acheté ». Attention, si votre verbe commence par une voyelle, les pronoms le et la deviennent L'. Vous devez faire une élision, c'est-à-dire enlever la voyelle du pronom utilisé. Attention, si un COD est composé d'un partitif, du, de la, des, d'un numéral, 1, 2, 3, etc., ou encore d'un indéfini, un, une, des, etc., vous ne pouvez pas utiliser le pronom complément d'objet direct, le, la, les, etc. Vous devez utiliser le pronom en. C'est ce que nous verrons dans la deuxième vidéo. Vous savez maintenant comment utiliser les pronoms compléments d'objet direct. Maintenant que vous avez bien compris ça, nous pouvons passer aux pronoms compléments d'objet indirects. Les pronoms compléments d'objet indirects sont me pour la première personne du singulier, te pour la deuxième personne du singulier, lui pour les troisièmes personnes masculin et féminin du singulier, nous pour la première personne du pluriel, vous pour la deuxième personne du pluriel et leur pour les troisième personnes du pluriel. Vous voyez que les pronoms indirects sont les mêmes que les pronoms compléments d'objet directs, sauf lui pour la troisième personne du singulier et leur pour la troisième personne du pluriel. Les pronoms compléments d'objet indirects servent à remplacer un nom de personne ou d'animal. Ce nom ou groupe nominal a la fonction de complément d'objet indirect, ou COI. Il répond à la question « à qui ». Attention, les pronoms compléments d'objet indirects ne remplacent jamais un nom de chose. Ils remplacent toujours des êtres animés. Prenons un exemple. Si je vous pose la question « Tu téléphones à Sophie ?» Vous pouvez répondre « Oui, je téléphone à Sophie ». Cette réponse est correcte, mais il y a une répétition du complément « à Sophie » que l'on peut éviter en utilisant un pronom complément. Nous allons utiliser
la même méthode que pour les pronoms compléments d'objet directs. D'abord, quelle est la fonction du complément à Sophie? Ce complément est indirectement lié au verbe téléphone. Il y a la préposition à. De plus, Sophie est une personne. Vous allez donc poser la question à qui? Je téléphone à qui? À Sophie. À Sophie est donc le complément d'objet indirect du verbe téléphone. Comme à Sophie est un complément d'objet indirect, vous devez remplacer ce complément par un pronom complément d'objet indirect. Maintenant, quel pronom complément d'objet indirect choisir pour éviter la répétition? À Sophie correspond à la troisième personne du féminin singulier. Le pronom complément indirect correspondant est lui. Vous allez donc remplacer à Sophie par le pronom lui. Attention, sachez que le pronom lui peut aussi bien remplacer un nom masculin qu'un nom féminin. Là encore, il n'y a pas d'infinitif. Et le verbe n'est pas à l'impératif affirmatif. On place donc le pronom lui avant le verbe conjugué. Cela donne donc oui, je lui téléphone. Pour être sûr que vous avez bien compris, on va prendre un deuxième exemple. Si je vous pose la question « Tu as parlé à tes parents ?» Vous pouvez répondre « Oui, j'ai parlé à mes parents ». Mais ici encore, on peut éviter la répétition. On va prendre la même méthode. Quelle est la fonction du complément « à mes parents » Ce complément est indirectement lié au verbe « est parlé ». Il y a la préposition « à ». De plus, mes parents sont des personnes. Vous allez donc poser la question « à qui ?» J'ai parlé à qui? À mes parents. À mes parents est donc le COI du verbe « est parlé ». Comme il s'agit d'un COI, on va utiliser un pronom COI. À mes parents correspond à la troisième personne du masculin pluriel. Le pronom complément indirect correspondant est leur. Vous allez donc remplacer à mes parents par le pronom leur. Enfin, dernière étape, plaçons ce pronom dans notre réponse. Cela donne oui, je leur ai parlé. Attention, ne confondez pas le pronom complément leur, qui ne prend jamais de S, avec l'adjectif possessif, qui est lui variable. Vous savez maintenant comment utiliser les pronoms compléments d'objet directs et les pronoms compléments d'objet indirects. Je vous conseille de regarder cette vidéo plusieurs fois pour bien comprendre la logique. Ensuite, il faut vous entraîner. J'ai donc préparé un exercice que vous trouverez sur mon site. Dans la deuxième vidéo de cette série, nous expliquerons les pronoms adverbiaux i et en. D'ici là, pratiquez bien votre français. Je vous dis à très bientôt pour la prochaine vidéo de cette série.